زين أنه فلما رأستاتهم أبن الزبا حقاز اتطاونة حرشان مخعبات زعرتاتي كيدا اللهم حرستوت الزبا لوغو عن سبات رئيو ساقام بارنوس أو عن مقدس أرعتو مكتال كقبرو متحساسة بقريبهم منجست كولومبيا مسعودو طعام حيلي ELN ككايدوس الحزر بسلام فشلو أب جابان قصري سمويات عنا دك أنستيون من كاي شفت كفت أم نسمحو تقاليعهم زرزر زينا يسعب أب نؤزو بحجاز أتطاونة حرشان مخعباتن شجر ستة ماي سبن طريتن محاسن بستقبر وفري سلسة راهيات هالتهانيت ان عقل دود دلوات كم زخوانا 800 مريت حرشاد ما تحريسو كم استزرت حبيرهم أما حضرتن سمويا حرشان استساطفوا أخيفا حلافي قطباوي لمعاتن الزبا أتو كيدان كبرو مبزهابو ومبرهي 19 هكتار زحرس مريت كمزلو لو معمد دمع 15 هكتار تحريسو كم استزرق نحدش عن 500 حرستوت من محدارات كبابي إنجنا عن عد عمرن دمع 9 كنتال مرق زرق مشلا بنتقا كم استوهب أبريهم بزيكازي أمام محدارات كبابي الشبا عدفاكاين حششاين نسبن طريتن كجلجلاس تهانس سلسة حدث ترهياتات أم هبتهم تحت بايتاو ما يزهلون عبركتو قليل كم زيكونا قليتهم تساتفت بوغنم قدم كراماتها بكل من محدارات كبابي أفلتو حرستوتا بالساقامي بارنوس كوعن أقباب مطفون معبا يستخايد قوسقوساتن استنهروتاتن زمسكن وسطيت كم زنبرو بمحبار كباتهم زتقلبن من ملاء كموترو متحبارهم كم زايدو أرقاقيتهم حرستوت نوزوبا لوغو عن سبات ريو ساقامي بارنوس قوعين مقدس أراب زرعتهم عتب مكتال كقبرون وانا وحبريتها كم محلالفون سمو حرشات تحساسيبهم أبتين الزوباكي إلى مكل خالبوغلي أتو إليا ساماني إلى بزهبو حبريتا أم محدارات كبابي ملزاناي دك شحاي دبر عد حنس مغركا أدنات لالي دك زرقون درسناين بزقبر وكوللا اتحرقن يابالع عب زرعتو عفنن مشلال مرأيو كم زرقاقصو بمحبار اتترئيو نابل لبدا قدم مسقارون مقدس أرو حرستوت نزوهابو مخري بقبو كتكبرون قلتو في حبريتا كوبون تصويعهم حلافي بيت صحفة منيستر حرشابتون الزبا من اسي زكارياس برخط أبوغانو أقدمو أول حميازيات ماساسال ترئيو تخصيتو من بارو بمتكاس بتبالع استطقع الزرعتي كم زكاس الكم استقبر عرديوم أتو إلياس مودعتا حرستوت نزوهاب ممرحيتات بقوقي ككتات ككتاتلو كمون بزيافلوت أموياويان تقرب على عت مدهانيت كي قبرون مخيروم أبن الزباطات عد خلان قول لجن قراوة استدرا سواتن صقوماتن بوفرات حريسوم نبات عسران كلتن من محدارات كبابين الزبا عد خراب زكايد ووفرا لعل 495 هكتار كحرسون كلو اتي أبص أحيين عسيرن من كمزغط القليطام وفارو بزهابو حبريتا محبحابن محقازن صدرا سوات حرافنت نفس وكف زيغاس لزخونه وترو دلونتهم كرقاقصون كلو حقز تقبر لهم صدرا سوات دما قراوتهم أبوانو محراسو أمسكينهم أمن الزبا قول لجابست السلاسلة تماساسال وفرا دما نبرت من محدار كبابي قرقف 5 هكتار نبرت من محدار كبابي تبلديا دما 30 هكتار بوفرا بمحراس مهرتي كساب زحفز دلي سرحات كم زكايدو حبيرام نبرتي تبلديا أب كلتش حنشدشتن جميرهم نسدرا سوات راي زوعل 30 هكتار بمحزا عمتاوي كم زحرسون استرخ بمهرتي بمعرك كم زكافل ومن كابتو بطا استرخ بحبريتا رديوم بخالوغن بيت صحفت ينصب عود حنتن الزبا قول لج نميتن سوسان كلتن صقوم استدرا سوات كارسوتات كم زعدله وكيل إيرينا حبيروم ازي دمص حفاش إيرترايوم
መንግስቲ ኮሎምቢያ ምስ ዕጡቕ ተቃዋሚ ሓይሊ ELN ከካይዶ ዝጸንሐ ዝርርብ ብዘይፍረ ምፍሻሉ ናይ ምቁራጽ ተጻብኦታት ስምምዕ ክኽተም ከም ዝከኣለን ብ30 ነሓሰ ኣፍሊጡ ብ2 ነሓሰ ቅሬታ ኣፍሊጦም ዝመጽእ ሰሙን ስልጣኑ ዘበቅዕ ፕሬዚደንት ሁዋን ማኑኤል ሳንቶስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ ሃገሩ ዘላቒ ሰላም ንምርግጋጽ ዘካይዶ ጻዕሪ ከም ዝፈሸለ ብምእማን ዝመጽእ መንግስቲ ኮሎምቢያ ነቲ ዝርርብ ብምቕጻል ሰላም ንምስፋን ክጽዕር ተማሕጺኑ ፕሬዚደንት ሳንቶስ ኣብ መግለጺኡ ኣብቲ ክካየድ ዝጸንሐ ዝርርብ መዕለብ ዘይረኸበ ነጥብታት 10 ሚእታዊ ጥራይ ምዃኑ ብምጥቃስ ዝመጽእ መንግስቲ ኮሎምቢያ ነዚ ዛዚሙ ኣብ ስምምዕ ምቁራጽ ተጻብኦታትን ፖለቲካዊ ማዕልቦን ኣተኪሩ ክሰርሕ ጸዊዑ እንተኾነ ግን ሓድሽ ፕሬዚደንት ኮሎምቢያ ኮይኑ ዝተመረጸ ኢቫን ዱዌካ ኣብቲ ምስ ELN ዝካየድ ዝርርብ ተሪር መርገጺ ሒዙ ክቐርብ ምዃኑ ይሕብር ብምህላው ዝተመዝገበ ገስጋስ ከይፈሽል ተንተንቲ ህሉ ኩነታት ሃገር ስጋኣቶም ገሊጾም ምምሕዳር ፕሬዚደንት ማኑኤል ሳንቶስ ብዝገበሮ ጻዕሪ ምስ ዝዓበየ ዕጡቕ ሓይሊ ኮሎምቢያ ነበር ፋርክ ስምምዕ ሰላም ከም ዝተኸተመን እቲ ዕጡቕ ሓይሊ ዕጥቁ ብምውራዳ ፖለቲካዊ ቃወማት ሃገር ከም ዝተጸንበረን ይፍለጥ ፕሬዚደንት ሁዋን ማኑኤል ሳንቶስ ድማ ልዕሊ 50 ዓመታት ንዝቐጸለን ሂወታ ማይታ ሽሓት ሰባት ዝቐዘፈን ግጭት ኮሎምቢያ ብሰላማዊ መዳይ ማዕልቦ ኣብ ምርካብ ዘካየዶ ጻዕሪ ተሸላሚ ኖቤል ሰላም ክኸውን ክምብቅዑ ይዝከር ሓደ ካብ ዝዓበዩ ላዕለዎት ትካላት ትምህርቲ ጥዕና ጃፓን ዝኾነ ዩኒቨርሲቲ ጥዕና ቶኪዮ ቁጽሪ ናይተን ኣብኡ ትምህርትን ክቕጽላ ዝፍቀደለን ደቂ ኣንስትዮ ንምንካይ ሸፈጥ ክፍጽም ምጽንሑ ብምቅልዑ ኣብ ህዝቢ ከቢድ ቁጥል ለዓዒሎም ዕለታዊ ጋዜጣ ዮሚሪ ሺምቡን ናይ ጃፓን ዩኒቨርሲቲ ጥዕና ቶኪዮ ካብ 2011 ኣትሒዙ ቁጽሪ ትምህርተን ዝቕጽላ ደቂ ኣንስትዮ ትሕቲ 30 ሚእታዊት ንክኸውን ሸፈጥ ክፍጽም ምጽንሑ ኣብ ዓምድታታ ብምስፋር እዚ ቁጽሪ ደቂ ኣንስትዮ ሰሙያ ጥዕናን ምጉዳል ዝዓለመ ገበን ምዃኑ ወቒሳ ሓንቲ ካብ ዝዓበያን ሰፊሕ ዝርግሕን ዘለዎን ጋዜጣ ጃፓን ምዃና ትግለጽ ዮሚሪ ሺምቡን ኣብ ናይ 2 ነሓሰ ሕታማ ንእሙና ዝበለቶም ሰብ መዝብ ብምጥቃስ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ትምህርተን ምዛዘማ ኣብ ክንዲ ብዝተምሃሮ ዝቕጽላ ንውላድን ሓዳርን ክብላ ካብቶም እያ ስለ ዝርሕቓ እቲ ስጉምቲ ክውሰድ ምጽንሑ ሰብ መዚ መንግስቲ እውን ነቲ ሸፈጥ እናረኣዩ ከም ዘይረኣዩ ክጎሲዎ ምጽንሖም እያ ገሊጻ እቲ ዩኒቨርሲቲ ነተፈጺሙ ዝበሃል ዘሎ ሸፈጥ ክምርመር ምዃኑ እኳ እንተገለጸ ዜጋታት ግን መንግስቲ ኣብ ልዕሊ ብሕታውያን ትካላት ትምህርቲ ዝገብሮ ምቁጽጻር ክሳብ ክንደይ ላሕሊሑ ከም ዘሎ ዘነጽር ምዃኑ ብምግላጽ ወቒሶም ቅድሚቲ ሸፈጥ ምጅማሩ ልዕሊ 40 ሚእታዊት ካብ ጠቕላላ ቁጽሪ ተምሃሮት ዩኒቨርሲቲ ደቂ ኣንስትዮ ምንባረን ዝሕብሩ ጸብጻባት ኣብዚ ዓመት እዚ ግን 141 ደቂ ኣንስትዮን ኣብዚ ዓመት እዚ ግን 141 ደቂ ተባዕትዮን 30 ደቂ ኣንስትዮን ጥራይ ትምህርቶም ክቕጽሉ በቲ ዩኒቨርሲቲ ተቐባልነት ረኺቦም ኣለዉ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምጥቕላል ኣርእስታቱ ደግመልኩም ኣብ ንኡዞባ ሓጋዝ እቶታውነት ሕርሻ ንምኽዕባት ጻዕርታት ይካየድ ኣሎ ሓረስቶት ንኡዞባ ሎጉዓን ሰባት ተርእዮ ሰጋሚ ባርኖስ ቀውዒ ንምቁፅጻር ዕቱብ ምክትታል ክገብሩ መተሓሳሰቢ ቀሪቦም ኣብ ንኡዞባታት ዓዲ ኾላን ጎልጅን ግራውቲ ስድራ ስዋኣትን ጽጉማትን ብወፈራ ተሓሪሱ መንግስቲ ኮሎምቢያ ምስ ዕጡቕ ተቃዋሚ ሓይሊ ELN ከካይዶ ዝጸንሐ ዝርርብ ሰላም ፈሺሉ ኣብ ጃፓን ቁጽሪ ሰሙያ ጥዕና ደቂ ኣንስትዮ ንምንካይ ሸፈጥ ክፍጸም ምጽንሑ ተቓሊዑ ዜና ኣብዚ ይፍጸም